کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، گوشتی کہ چار قسم عیب ہستاں، انگا اے چاریں عیباں چہ یک عیبے ہم قربانی تہا موجود ببی، آ قربانی روا نہ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، اولی عیب متعلقہ گوشتی کہ انگا قربانی چم کانڈا بباں، سواء یک چمے کہ نہ دوئیں چم، بشرط کہ آئی چمانی کانڈائی ہمے وڑا ببی کہ انسان بگندیتی، مطلب آ ظاہر و واضح ببنت۔ اینی اولی عیب انت، انگا قربانی تہا موجود انت، قربانی روا نہ بی انسان۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دومی عیب متعلقہ ارشاد فرمائینت کہ اے دلوت یا کہ اناں اے قربانی، اے ہمے وڑا بیمار ببی کہ اشی بیماری ظاہر انت، ہڈانی مجگی ظاہر انت، ہلاس انت تو جانی منی، معنی کہ کمزور انت، تو اے ہم روا نہ بی۔ اور اے دومی عیب۔ رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم سیمی عیب متعلقہ ارشاد فرمائینت، قربانی لنگی ببی، ہمے وڑا لنگ ببی کہ آئی لنگی ظاہر انت منی عزیز، ہمے وڑا لنگ ببی مردم بگندیت، رمگ شت کت نہ کن۔ یا اناں وتی واڑ تہا وہدے کہ تو گندیے روان انت، لنگ جنانے رو، شری سرا شت کت نہ کن، تو اے ہم روا نہ انت۔ پدندا پیغمبر صلی اللہ علیہ وسلم چارمی عیب متعلقہ ارشاد فرمائینت، گوشتی، قربانی پاد یا کہ اناں دستی پرشتگ و ہمے وڑا پرشتہ کہ انسان وہدے کہ گندیت، انسان زان کہ اما اشی پاد یا کہ اناں دست چہ پرشتگ۔ دگہ روایت تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ آ ہمے وڑا عاجز انت، اشتات نہ کن، اما لنگ انت، اما بیمار انت، اما پاد اناں دستی پرشتگ، بہرحال اشتات کت نہ کن، ہلاس انت، جانی منی، اے ہم روا نہ بی۔ و ہمے وڑا وہدے کہ ما گوشتگ انگا یک قربانی چم کانڈا بباں، اشتا اے ہم داخل بی، انگا قربانی کوری ببی، انگا یکی چم کہ کانڈا آ روا نہ بی، تو آ کہ کورے آ من باب اولا روا نہ بی۔ تو اے چاریں عیب تا، انگا اے عیباں چہ یک عیبی بی، انگا قربانی تہا موجود بی، گڑا آ قربانی انسان تی روا نہ بی۔